كمرة عربية منضمة بين هاي الحركة عم نفوت بالحملات، يعني عن جد، يعني أول ما نفوت بالحملات يعني نمسك قوة كتير كمرة عربية، كمرة كردية، من كل الأطواف، يعني عن جد بنمسك هاي القوة. مثلا هلأ نحن بالدير الزور، عم بالجبهة تبعيت دير الزور، يعني ماشيين بالحملة بقرية هاجين، يعني لحد الآن عن جد عندنا القوة لحتى نكمل، يعني بروح الرفاقية اللي عندنا عم نكمل. يعني صح كان في شهداء، كان في مصابين، أما لحد الآن القوة عندنا، يعني عن جد فينا نكمل للأخير. تبلي حملة هجيني بونه ساتن حملة دو جبهة چه بونه، جبهة باهوز هيا، جبهة ديتي جبهة هجينه. اما که شروان یه یه پجه و قصد جی وصا جی خود ve حمله گرتن. برداویا وقت دبیجن یا مسکنه داعشی هری داویه ده di Suriye گشتی ده امکانات ترور ده di Suriye de امکار بیج هجین وصا مسکنان هری داویه. جبوره اف هر دو جبهه پر برخوادانی شرکی گران هاتا مشاندن. او گرانبونا و شری گردای شرط و مرج هوایی بون.